پاکستان مسلم لیگ نون ءِ صدر شہباز شریف ءَ گوشتگ کہ عمران نیازی ءَ درآئینی سول مارشل لاء نافذ کتگ۔ تحریک عدم اعتماد یک منصوبہ ءِ درچ ءَ رد کنگ بوتگ۔ عمران نیازی یک پندل ءِ درچ ءَ آئین ءَ پروشتگ۔ اگاں آرٹیکل 5 ءِ درچ ءَ چیزے بوتگ، گڑا 24 مارچ ءَ اسپیکر ءَ تحریک عدم اعتماد پرچہ منظور کتگ؟ پاکستان پیپلز پارٹی چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ گوستگیں روچ ءَ قومی اسمبلی ءَ آئین پروشگ بوتگ۔ تحریک عدم اعتماد مزن وزیر ءَ چہ عہدہ ءَ دور کنگ ءِ جمہوری راہبندے، آئین ءِ دفاع کنگ ءِ ہمک پاکستانی ءِ حقے۔ جمہوری عمل سابوتاژ کنگ بوتگ۔ مئے گلانی کارکن شاتکامی کنگ ءَ آں کہ عمران خان ءِ سرکار ہلاس بوتگ، بلے مارا آئین ءِ پروشگ ءِ سرا تشویش ایں۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون اسد عمر ءَ گوشتگ کہ سپریم کورٹ ءِ اسپیکر ءِ رولنگ ءِ سرا اسٹے آرڈر نہ داتگ، اسمبلی پروشتگ انت۔ اپوزیشن ءِ گوشگ کہ پی ٹی I ءَ نوں نامداریں گلے نئیں، پی ٹی I ءِ ٹکٹ ءَ کس زورگ ءَ تیار نئیں۔ عمران خان ءِ مزن وزیر ءِ بستار ءِ عہدہ ہلاس، نوٹیفکیشن شنگ کنگ بوتگ۔ باسکی کابینہ ہم ہلاس کنگ بوتگ، داں وہدے کہ نگران مزن وزیر دارگ نہ بیت، عمران خان مزن وزیر ءِ عہدہ ءِ سرا کار کاں۔ کابینہ ڈویژن ءَ عمران خان ءِ مزن وزیر ءِ بستار ءَ ڈی نوٹیفائی کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ ڈپٹی اسپیکر ءِ رولنگ برجاہ ایں، ڈپٹی اسپیکر ءِ رولنگ ءَ کس چیلنج کت نہ کاں۔ شہباز شریف بزانت کہ قومی غیرت مندیں قوم ایں، مہلوک ءَ عمران خان ءِ بیانیہ ءَ گوں ہم کوپگ ایں۔ سیاست ءِ فیصلہ مہلوک ءِ، آمدگسانی کار نہ ایں۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون حمزہ شہباز ءَ گوشتگ کہ اپوزیشن ءَ پنجاب اسمبلی ءَ وت اکثریت پیش داشتگ، ڈپٹی اسپیکر ءَ زانتگ کہ مئے گورا اکثریت نیست، پمشکا اے دیوان مہتل داشتگ۔ پنجاب اسمبلی ءِ دیوان مہتل دارگ ءِ ہلاف ءَ آمدگس ءَ رویں۔ منی لانڈرنگ کیس ءَ آمدگس ءَ شہباز شریف ءِ ضمانت ءِ منسوخی درخواست ءِ سر فیصلہ محفوظ۔ منی لانڈرنگ کیس ءَ شہباز شریف ءِ ضمانت منسوخ کنگ ءِ ایف آئی اے ءِ درخواست ءِ سر کیس گوشدارگ بوتگ۔ وکیل ایف آئی اے ءَ گوشتگ کہ شہباز شریف ءِ ادارتی ضمانت ءِ سر ایں، شہباز شریف ءِ ہچ وڑیں آمدگس ءَ پیش بوگ اژدری ایں۔ اسلام آباد ہائی کورٹ ءَ پیکا ترمیمی آرڈیننس ءِ ہلاف ءَ کیس گوشدارگ بوتگ۔ پی بی اے احوالکار گل ءُ سینئر احوالکار ءَ پیکا ترمیمی آرڈیننس ءِ ہلاف ءَ درخواستانی کیس گوشدارگ داں 7 اپریل ءَ مہتل دارگ بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ ایڈیشنل اٹارنی جنرل ءُ ڈپٹی اٹارنی جنرل آمدگس ءَ پیش نہ بوتگ اَنت۔